88 سنّیم وار. بلی، بلی. 12 سنّیمدن بو صنعتده‌یم. او زامان صنعت مودا ایدی. آغام کشاورز ایدی. من او زامان صنعت سواددان قاباق ایدی. بلی، بلی. هفته‌ده 2 قران وئرردی. هفته‌ده 2 قران. بلی. اوندا تقریباً حاجی آقا، بیر دنه خانواده نئچه ایله کئچینردی تقریباً؟ ائله 2 قران، 3 قرانلا، 5 قرانلا. کل خانواده. هه. یعنی بیر آن کئچیندیره بیلر. بلی، بلی، بلی. تانیدین منی؟ یوخ، تانییامام. یا، تانیمیرسان. من خانیملارdan تانیییرام. دا قوجالمیشیق دا، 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 به. تانیمادیم. یوخ. آمما خانیملاری نه‌دیر تانیییرام. آغا. سن تانیمادین؟ هه، والله تانیمادیم. نه خبر ائله‌سه، خبر ائله‌سه. نئچه به بودان قازانتی یا، سماور، هر زادی بودان آپارمیشام. او، لاپ دا یاخشی دا. منه بیر دنه کؤهنه قاپلاما وئر. جیققیلیسین، هه. جیققیلیسی یوخدور. یئکه‌سین. تقریباً کؤهنه اولسون ها، قدیمی. بیر دنه وار، اودور باخ. گؤتور گؤروم. اوّلیمجی بو یاندا. یوخ، بو یاندا، باخ، بو یاندا، بودور، باخ، بو یاندا. بو یاندادیر. بودور، باخ. هه، ائوت. شیرمغزاده ایسته‌ییرسینیز دا؟ قدیمی ده کی، بونو. او قدیمدیر به، به، وئرمیشم آغاردیبلار دا. او قدیمدیر. چک گؤروم بو نئچه ایلیر؟ بو تقریباً 1,200,000 تومن توتور. ساغ، ساغ اول، وار اول. ساغ اولاسان. 1,200,000 تومن. نییه، نه اولوب؟ بو قالیندیر، آغیردیر. قالین اولسون. نییه؟ آدا دا، هئچ ده، آدا دا، من نمنه دانیشیم سنن؟ قدیم همسایه‌سیز ده. قدیم همسایه، آشپز علی ایله دوستسان. بابا، بیلیرم ده. سن قارداش نبی‌زاده‌گیل. نبی‌زاده‌گیلله من، رسول دا اورادادیر دا، او توپ اوینایان یئرین قاباغیندا. هه، نبی‌زاده. من اولدن بورانین مشتری‌سی‌یم. هه. تاوا دا وار، هه؟ قدیم تاوا. تاوا دا وار، هه. بودورلار، بونلار تاوادیر، بودور، بو یاندا وار، بو دا وار. ائله بو دا وار، هه؟ هه. بو دا. اونلار تزه‌دیر. تک، یوخ، کؤهنه‌دیر. تزه‌سی ده وار، کؤهنه‌سیدیر ده. ایسته‌میرم، قدیمی. هه. مجموعه قدیمی یوخدور؟ یوخوم، یوخ. اولار ها، قوتولوب دا، سونرا گلسن اولار. آدامین عاغلی گئدیر باخاندا. واقعاً، زادلارا دا، بو قدیم قابلارا دا. چیراقلار نه جوردور؟ چیراقلارین بیری 400 تومندیر. اونلار قدیمی ده. جدید، من اونلار اصفهاندان گلیر بیزه. بیلیرم. او قدیم چیراق یوخ ایدی کی، او جور. هاواک‌دسته نه جوردور؟ هانی بورادا هاواک‌دسته؟ او دسته‌سی یوخدور. اودور، باخ، دسته‌سی. دسته یوخدور. او دسته‌سیزدیر. اونا اوردا، اوردا بیر دنه ساغ شئی وار. یوخ، اوردا یوخ. آیری شئیدیر، قاپاقدیر. قاپاق. هه. یوخ دا، دسته، اوندا اونا دسته تبریزدن گئده‌جه‌ییم، گتیره‌جه‌ییم. بیر او یوخ ها، چوخ شئی ده، گئده‌جه‌ییم، هاواک دا گتیره‌جه‌ییم. او مجموعه‌لر نمنه‌دیر اوردا؟ اونلارین دا بیری 250 تومن توتور. وئر گؤروم اونو، وئر گؤروم. قوی وئریم. اونلار بیلیرسن نمنه‌یه قشنگدیر؟ اونلار، مثلاً، دویونو، اونلار پیشدستی‌دیرلر. دکورا اوشاقلار ایسته‌ییرلر ده. دویونو چکه‌سن، مثلاً، ایچینه، بیر نفرلی، ایکی نفرلی قشنگ زادا قوشولار. دویو چکه‌سن ایچینه، قشنگ. قوروش قویاسان. اوشاقلار ایسته‌ییر. دکور اوچون ایسته‌ییرلر. آها، دکور. ائله دکورا دا قویون، مسئله ده. ایشلت ده، دکورا دا قویون. تهرانا یا خارجی‌یه؟ یوخ، بابا، تهرانا. بونلار ال ایشیدیرلر. بونلارین یئکه‌سی اولسا، اوردا دا اوندان یئکه‌سی یوخدور، یوخ. اوردا وار، اودور، وار، ائله بیردی هامیسی. یوخ، اوندان، بوندان یئکه. یوخ، یئکه دئییل، بیردیرلر. من بیلیرم ده. بونلار، بونلار یوخ. اودور، باخ، هه، او زادی گؤتور، بو شئی. قوی من اؤزوم گلیم، سن زحمته دوشمه. آها. یوخ، هئچ زاد اولماز. قوی دورا ائله. قویدوم یعنی. بابا، قوی دورا، هئچ زاد اولماز. بئله گؤتورورم، باخ. من ده حاجی هانین تزه شاهدی اولموشام. سلام. قوربانام. باخمیرسان، سه‌شبچی. هه، بونلار بیر آز بؤیوک. بونلار بیر آز بؤیوک. بونلار نئچه‌دیر، حاجی؟ بیر 250، 300، 300 ده توتور. قشنگ. بونلاری اؤزوم دوزلتدیم. هه، اؤزونوز دوزلدیرسینیز. یوخ. یئددی قیزیم وار، ایکی اوغلوم. ماشاءالله، ماشاءالله. قیزلاریمین بئشی معلمدیر. بیر دنه‌سی تبریزده‌دیر، او معلم دئییل. بیری ده بوردادیر. او منظم‌لر وار، اونلار دا. یوخ، بئشی معلمدیر، لیسانس معلم. بیری ده فوق لیسانسیدیر. او دا منیم یانیمدا اولار. هه، آناسی، ننه‌سی فوت اولوب، ماماسی. بلی، الله رحمت. هه، او دا منیم یانیمدا اولار. الله حاجی خانین دا روحونو شاد ائله‌سین، رحمت ائله‌سین امواتینا، سیزین امواتینیزا رحمت ائله‌سین. هه، حاجی خانیمی من، بلی. حاجی خانیمی او قدر دولاندیرمیشام کی، ایکی دفعه مکه‌یه آپارمیشام. ماشاءالله. اوچونجو مکه‌سینین پولو یاتیر اورادا ایندی. 14 ایلدیر، 90-دان. هه. الله رحمت. سؤزوم اورادادیر کی، بابا، بیر ده ائله قالان اولاردی دا. بلی. هه. دؤرد دفعه اونو سوریه‌یه آپارمیشام. دوققوز اوشاقلا. نئچه دنه نوه‌ز وار، حاجی؟ هه؟ نئچه نوه‌دیر؟ نئچه؟ 22 دنه. 22 دنه نوه‌زدیر، ماشاءالله. حاجی، بونون بایراملاری گلرلر ده سیزه، بایراملاری. گونده بابا، دئییم، بابا، گئدین ائشییه ده یورولدوم. سیزدن بیری گئدیر یخچالی تؤکور ائشییه. بیری کاموتو چکیر. دئییرم، بالا، اونون ایچینده منیم سند مندیم وار. زیرآیسیز ائله‌سیز. دئییرم، بورا باخ، آنالار بیر جاواب دا وئرمیر اوشاغینا. گولورلر منه، بو دئییر. هه، من خدمته گئتدیم. بلی. باشا دوشدون؟ بلی، بلی. مسکن شهید ایدیم. گئتدیم خدمته. فرماندهیمیز ده ورهرام ایدی. بلی. ائشیدیبسیز ده، بلی، تیمسار ورهرام. بلی، بلی. معروفدور. هه، مهاباددا. بلی. یوخ. بیزی اورمیه‌دن آپاردیلار اورا تقسیمه. دئدی، «هالسان؟» دئدیم، «نه ایش گؤره‌جم؟» دئدیم، «آی، تیمسار، من مسگرم، خویدا اولورام.» «خویلوسان؟» دئدیم، «هه.» بیر دنه اوستووار واردی، او ساعات دئدیم، «بونونلا باخیم آنبارا، آنباردار اولوم. بوندان صاحیب اولدوم.» ساغ اول. هه. بیر گون من او گروهانیمیزین رئیسینه ده، افسره دئدیم، «منه بیر ایکی گون زاد وئر، مرخصی. بیر گئدیم ده بیر.» دئدیم، «مرخصی‌نین واختی دئییل هله.» یوخ. «قاچاق گئده بیلسن، گئت ده.» دئدیم، «گئده‌رم اولسون.» او مهابادین دا جنگل ده یئری. بلی. دئدیم، «جنگلله صبح گئده‌رم، چیخارام اتوبوس یولونا، گله‌رم اورمیه‌یه.» ایندی سحر صبحدور گئدیرم. بیر زامان گؤردوم کی، او ورهرامین دا، سلام، ورهرامین دا ائوی ائله یول اوسته ایدی. بیر زامان گؤردوم، بیر دنه شینل اؤرتوب او بورغوندا دولانیر. دئدیم، «وای، گئده قلب ایشه دوشدوک.» «سرباز، هارا گئدیرسن؟» دئدیم، «قوربان.» من ده تاپدیم، بیر سؤز دئدیم. دئدیم کی، «قوربان، من دؤکتوره گئتمیشدیم. دؤکتور دئدی، صبحلر بیر چیخ ائشیکده دولانگین ها، قوی هاوان عوض اولسون، دوزه‌لرسن.» دئدی، «هه.» هه. دا قاچاق گئدیرم دئیه منم کی، اونا من. بیر او دالیندا دا بیر افسر دورموشدو، او دا امیر کوچه‌لی ایدی. بلی، بلی. او دئین سؤزو او یازیردی دا. بلی. دئدی، «هارالسان؟» دئدیم، «خویلویام.» دئدی، «بونا 20 گون مرخصی یاز.» بیر ده گئتدیم پادی‌قالا. افسریمیز ده فارس ایدی. باخ، منیم اوزومه باخدیم. دئییر، بونو هاردا تاپدین سن؟ اورادا سربازلار دئدی: «آبی، او خویلودور دا، آبی، او ورقلیندیر.» دئدی: «به، به.» 20 گون گلدیم، دولاندیم. ایندی یاددان چیخمیر، باخ. بلی، خاطره‌دیر ده. بیلیرسن نئچه‌دندیر؟ 36-دان، 37-دن. واقعاً. هه. ایندی یاخچیلیغین دخلی یوخدور. بلی. من بورا گلیرم ها. بلی. دئییرم، ائوده اوتدوم، نئینیه‌جک؟ روحیه‌سی دوزه‌لر، قشنگ. بورا آخی بیر، او بعضی آداملارین حسابینا یئتیشیرم. بلی. بو گون یئتیشیرم کی، بونو، مثلاً، باخ، گؤرورسن، بلی، قیپ چالاجاغام و بیری، بلی، ایتیب. پول آلمایاجاغام. بلی، الله سیزدن راضی اولسون. بو، گؤرورم، کاسیبدیر. بلی. بابا، گرک بئله ائله‌یک، کئچینک. بلی. ال الی یویار، الده دؤنر، اوزو یویار. سیزدن خداحافظلشیرم، سیزی آللاها زحمت چکدینیز. ساغ اولاسینیز. ساغ اولاسینیز، الله امانیندا. خداحافظ. ساغ اولاسینیز، وار اولاسینیز، قوربان.